قاتل النفس یعنی خود کشی کرن ام سندس بارس مس قرآن کریم یہ جہنم اندر اقول شجرت الزقوم ناو تحت ون آمت شجرت الملعون یعنی لعنت کرنا یہ اللہ تعالیٰ رسول صلی اللہ علیہ وسلم فرماوان یل تھی ان سی مباحل کرو اس چیلنج تھی کرو تھی دپزو ات اندر فن جل لعنت اللہ علی الکاذبین کہ دپو اللہ تعالیٰ رسول لعنت تو فی الحال بوزو اس قرآن کریم کے زن باقی مند تم آیات ان لعنت ذکر کرنا آو ان من سہ قاذب یعنی اپزو اپزیر سندس بارس مز قرآن کریم مز دون ترین صورتن مز لعنت کرنا آمت گڈنت یم سات اپوز گو کیا قاذب ونان سہ گو اپوز اپزیر ونان قاذب تو اس زیادہ اپوز ونان آسان تو بس ونان قذاب قذاب واریا اپوز ونان اپوز ونان عربی مز اخبار و شيء بخلاف الواقع يعني يكون تجيز خبر دين اذا خلاف الواقع مثلا في دور برنامج من شخص فرسو ممكن اشياء دو ممكن رات مثلا يدي خبر كي يشو دو ايش خلاف الواقع ايش خبر دين يا ايش ابوز ابوز بعد ابوز مختلف شكل يا مختلف تجيز من ابوز داخل غسان تو اچھ پادر پانین درکات یعنی کوئی پزس پن درجات تتھے پہ افزس پن درکات تو یہ پہ پزس مزن مطلب کم پوز مطلب زیادہ اہمیت حامل کھانا تمہ کھا زیادہ اہم آسان تو افضل فضیلت وول آتھے پہ اپوز کن اپوز سورے لائق مذمت مگر کم اپوز سہ آسان یا زیادہ شدت یا زیادہ منع تو کھانا سہ یا تمہ کھا زیادہ منع زیادہ قباحت تو قرآن کریم مزن افزی کس زن تذکر کرنا آو سہ آو مباحلہ کس بارس مز مباحلہ کت ون کھان شخص کھان غلط دعوا پہ تمس یور حجت پیش کر سم قائد گھن پہ تمس ون ول سا تیل کرو ات بارس مز مطلب اس چیلنج تم اکس پہ تم مطلب تک مزن قسم تھوان یا پہ لعنت لفظ استعمال کر یہ پہ چیلنج اک طریقہ اس ونان مباحلہ قرآن کریم اک مباحلہ ذکر اس زن یہودن ہندس بارس مجھ یہ سورۃ آل عمران مز اللہ تعالیٰ فرماوان فمن حاجک فیہ بس اس تہ ستن اے محمد صلی اللہ علیہ وسلم حجت بازی کر تم سندس بارس مز یعنی عیسیٰ علیہ الصلاۃ والسلام ہندس بارس من بعد ما جاءک من العلم عن بعد کی تہ نش آو علم فقول تو کرو تم بیان تعالوا ولیو ندعو اس بلاو ابنا انا پن اولاد و ابنا اکم بے نکتو ایتی پن اولاد و نساء انا بیانو کست پن خواتین و نساء اکم تو ایتی نک پن خواتین و انفسنا و انفسکم بے مو کست پن تو ایتی یقان تو من ابتحل ام بد کرو اس مباحد فنجعل لعنت اللہ علی الكاذبین ام بتاو اس لعنت ابزیر اس قدر اللہ تعالیٰ اس لعنت یعنی اس بنو کہ تو کرو پن بیان اس کرو پن بیان تو ام پہ ونو کہ اس اپوز ون یا اس اپوز یور آمس پہ اللہ تعالیٰ سن لان یہ مباحل شکل مباحلس مزہ وتان جس کا شخص ونان مطلب یہ پہ حق یہ بوزان یہ بازے اور دپان نہ یہ بات پہ اتنا درجات بازے یہ بوزان تو مگر یہ باسان یہ قبول کر چلو اس منظال بازی یہ بوزان مگر یہ دپان نہ
یہ صحیح پہ بیاں درجہ آسان یہ بوزان یہ دپان یہ صحیح مگر سنان یہ کہ بہ سا چھس ات پہ تہ پہ حجت قائم کرنے خطر تیار یعنی تھی غلط ونان یہ بہ ونان چھس تی صحیح تو امہ پہ گسان یہ حجت بازی شروع یعنی حجت بازی شروع سے گسان پہ پہ ضرورت امچ کن سات رلست امہ پہ سہ اخ چلینج ہو بنان اس زن یا زمانس من مناظرہ بازی سے گسان یہ تمچ اخ شکل تو مناظرہ گو نا مباحل مباحلس مجھ سے امہ پہ بروٹ پہن کہ ون تھو پن کات پیش اس تو بروٹ کن تھی تھو تو سوچ کرو یہ کہ دبو اللہ تعالیٰ سے لانت ثن آپ زیر تو کن سات ام تی مختلف الفاظ استعمال کر یعنی تمس گھت پس اپوز تو یہ الفاظ استعمال کر تو بہرحال اس مباحل ذکر آو یہ یہودن کس بارس مزن اہس شاہد ام من سہ یہ اللہ تعالیٰ رسول صلی اللہ علیہ وسلم فرماوان یہ تھی ان سی مباحل کرو اس چیلنج تھی کرو تو دپو ات اندر فنج الحت اللہ الکاذبین کہ اس دپو اللہ تعالیٰ سن لعنت ثن اپ زیارن یم آیت کی کریمہ سن طور فکر کہ اپ زیارن خطر لعنت دویم آیت کی کریمہ سورۃ ہود یس من اللہ تعالیٰ فرمو ومن اظلم بے کش تمس زیادہ ظالم ممن افترا علی اللہ کاذبا دیم اللہ تعالیٰ سبحان اپوز بہتان لو اولئک یعرضون علی ربہم یوز بہتان مت عرض کران رب فرمو تم سن کت کش ظالم اگر کان انسان کان سی شخص اس اپوز تو مت لائے دیب تیم مون یت پر یشو ونا اتن در شو اپزو وبال امس انسان اس ویدن آئید گسا اور اگر کان لائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپس دپی تمو فرمو یل کی زن تمو فرمو مت چھو تو چھو تک مزن معلوم من قدیب علی متعمدا فلیدبا و مقعدہ من النار فرمو رسول صلی اللہ علیہ وسلم یمی پیٹن اپس دوگ زنیت بولی تی بنو ناری جہنم بنون ٹھیکا بعد اس رب اس پیٹن لاگی بہتان سو چھو تک مقدت ہو حالانکہ شریعت اس منس مداخلت کرنے حساب چھو یہ کنی ہوئی کہ اس رب رسول صلی اللہ علیہ وسلم پہ اپوز لائے سوچ شریعت مز نورا اس اللہ تعالیٰ پہ اپوز لائے سوچ شریعت مز نورا مگر ذات اعتبار ساروی کھت بوڑ بار اپوز سہ اس اللہ تعالیٰ پہ لاگنے یہ اس بہت آمد عرض کر کہ ات اخذس تھی پن درخواست شدت حساب رب فرما ومن اظلم ممن افترى على الله كذبا تمس انسان سن کھت کس زیادہ ظالم اس اللہ تعالیٰ پہ اپوز لائے اولئک یعرضون علی ربہم یم یلی پنس پروردگار اس پہ ہن پیش کرن و یقول الاشہاد ام پت ونن گاو ہؤلاء الذین کذبوا علی ربہم یم ایچ تیم لو کی مو پنس رب اس پہ ہن اپوز ہون علی لعنۃ اللہ علی الظالمین اللہ تعالی فرما خبردار اللہ تعالی سے لعنت ایتن ظالم ظاہر کا چھ اتنا سن یوستو ہون ظلم و ذکر کرنا آو ظالم چھو بنان اسلام اس مزیا قرآن کریم اس مزیا اکثر نا فرمان اس تو یہ نس اس یہ ظالمان خطر لعنت لفظ استعمال کرنا آو یہ تو چھو ظلم اس مراد آپ حضورتن ات آیت کریم اس مزیا پڑھنے تن وضاحت کرنا آو گو قیامت اس اندر یہ ون اپ زیارن خطر لعنت مباحل اس مزیا سو آو دنیا اس مزیا ون یا تا آیت اس مزیا شو یا آخرت اس مزیا ترین زن قرآن کریم اس مزید اپنی زیارین قدر لعنت و لفظ استعمال کرنا آس و سورة النور اس مزید یہ چھو ملعانا ہے لعان مانا ہے اس مزید اس پر بوز مطی کہ اگر کان انسان بن نسبت اس چھو بدکری ہنس حاصل آگا چونکہ یہ چھو سو مسئلہ آتا اس مزید حقو نوے مطلب اگر گاوات تمس نشا آسا سو ایک تم پیش نوے مطلب بازی سو کہ مطلب بہت ہکا پنس بس متعلق گواہ تو تہس بارس مجھ تم سندس بس ون کہ چون بس ٹھے متعلق کت پہ دعوی پیش کر تو تہد جواب کیا چھ اگر اعتراف آس حق تیری یہ امی انداز پہ کاروائی کرنا تو بیچ اہم مسل یہ اسلامی قانون یل آس اگر اعتراف آس یہ بس دپ نسا یہ اپوز من یہ یہ صورت مجھ تمس تی ون کہ ولو سا تھی کرو پن مطلب بیان پیش پہ چھ ٹھہ لٹ مرد کر مطلب ذکر
الزام امہ پہ ات سک قسم تہ ہوا اتھے پہ ٹور لٹ خاتون تہ کر امی ذکر تو ات پہ سپدان یت ون پہ لعان یلو دشو دعوی کور یہ کران بدکری ہند الزام پیش وہ پن صفی کر پیش ات ون پہ لعان تو ات مزن پہ تم درمیان سپدان تم بچن دن درمیان جدائی ات مزن اس پم قسم ہاؤن سہ خامی ستو بی پہ لٹ پہ لٹ کیا یہ ون لعنت اللہ علیہ نفر ونان کہ امس پہ لعنت ان کان من الکاذبین اگر یہ اپزارو مز یہ نفر ونان پم لٹ کہ امس پہ لعنت اگر یہ اپزارو مز یت آیت مز آو ون کہ امس شخصس پہ لعنت اگر یہ اپزارو مز مطلب کہ اپزارس خطر لعنت یہ ترنویو آیت سی طور فکر کہ اپزس یا افزس چونکہ اپزس متعلق تھی بوزمت قرآن کریم تو بی حدیث شریف ات بارس من کتہ تک مذمت کرنا آمت سہ مضمون طویل اس زن تھی بوزمت یاد تب قباحت کچھ تک مطلب سزا کیا وغیرہ وغیرہ بی افزس کتیا قسم سہ طویل مگر ونکس اس لفظ امہ اندر سہ یہ کہ اپزس خطر لانچ تو سی بابت آپ ونکس یاد یہ انسان اس من اپز ون پہ مطلب کھانا انسان ون کہ افزس یا افزیرس خطر لانت ٹھیک تم سن یہ ون صحیح مگر سی مطلب اگر اس ونو کہ فلان شخصن وون اپز ون تمس یہ نفر پتہ یہ کس پہ ون تمس نفرس پہ لانت یہ لانت کے معین کرنے خطر اس اجازت دن آمت کی گڑے میں آغاز من ات مضمون کس بارس من عرض کور اس پہ کفر چن انسانس فٹ کر صحیح مطلب کفر یا کامی سہ بن فلان شخصن اگر یا کان شخصن اگر ات پہ کام کر یہ کفر انسان بن کافر اگر یہ کت مگر پتہ ون تیس کام کرنے سنس انسانس ون سپود یہ نفر کافر یت ونان تقفیر یا حکم کفر یت ونان یہ اکس عام انسان سندس حدی اختیارس من اتھے پہ لعنت کس بارس من مطلب اخ انسان ون کہ اگر کھان انسان اپز ون یہ لعنت کم یا اپزیرس لعنت یہ ون صحیح مگر پتہ کر سہ مخصوص کس انسانس یم اپز ونمت تم پہ امس نفرس پہ لعنت یہ کرن عام انسانس صحیح یپ گھس پتہ آپ حدیث مبارک لعن المؤمن قتل کہ مومنس کھان لعنت کریں تم سندس قتلس ورا تو تمہ اعتبار گھس انسان زبردست پن زبان محفوظ تھوان ات بارس صرف گھس خصلت ہند پتہ آن عبر ہند پتہ آن بیچھے مسل مطلب یہ خامی پہ اس من تل اس من یہ آئی کیا اس کرو یہ پسند کھان انسان ون اس لہین اتی گھس انسان فوراً یہ سمجھ یہ کیا مسل تو اگر اس تان انسان یس ون یہ اگر سہ اس ون کہ اتس افزس خطر لعنت ون یا اپزیرس خطر لعنت ون یہ بنے اس ڈان ڈپٹ یا نصیحت مسل مگر اگر تم ون مطلب تم ون ثے لعنت یا ٹھک لہین یہ برابر تیتھ کتھا یہ ڈاکٹر ون بیمارس ٹھک لاعلاج سہ کپ کٹ پہ تمس علاج اس لیے ات بارس من پہ اس زبان حیث تھوین بیس مسئلہ یہ زن لعنت اسباب ہمو نش گھس دور روزن اللہ تعالیٰ تین اس اسباب نش قاتل النفس یعنی خودکشی کرن ام سندس بارس من قرآن کریم من لعنت لفظ استعمال کر تو ات من حقیقی معنس من آیت کریمہ میں برٹھ کن یہ اصلی قاتل مومن مگر چونکہ ام سات اس قاتل نفس ونان ات من اس مومنس قتل کر سام تو ظاہر کت پن پان قتل کر یہ مسلمان یہ تہ ات من فرما اللہ تعالیٰ ومن یقتل مومنن اس کس مومنس قتل کر وہ چاہے یہ بیس مومنس قتل کر یا اس ایماندار ام پہ پنس پانس قتل کر توجہ آیت کریمہ خودکشی کرن والس بارس متعمل سہ کر یہ زانت مانت تو ظاہر کچھ تر من قتل خطا ادب گا فجزاؤه جہنم تم سند خطر موزور جہنم خالدن فیہا یت من سہ ہمیشہ وغضب اللہ علیہ بے شک اللہ تعالیٰ سن غضب تمس پہ ولعنہ بے کر اللہ تعالیٰ تمس لعنت
وعد له عذابا عظيما بيقول الله تعالى انتو تيار تنسل خير بور عذاب سورة النساء ما شو هي قتل مؤمن جزوار اسمه وہ یہ تصور فکری اس کو اسی مومن اس قتل کری سو چھو یہ فیال تھی مگا یہ کام چھتے ہیں سنس لانت و باعث بارا تو میں کور عرض کہ خود کشی اندیس بارا سنس تھی چھو لما یہ فیٹ کرا تھی کیا جی چھو اکیس ایمان یلی مسلمان چھو تو یہ چھو اکیس مسلمان اس یا یہ چھو اکیس ایمان انن بود اس قتل کرا بیش قرآن کریم اس مز اکیس کل کس بارا سنس زشجرت و زقوم جہنم کا قود اپ تین وقت اللہ تعالی بیان کرا وَيَقُولُونَ لَكَ إِنَّ رَبَّكَ أَحَاطَ بِالنَّاسِ وَمَا جَعَلْنَا الرُّؤْيَا الَّتِي أَرَيْنَاكَ إِلَّا فِتْنَةً لِّلنَّاسِ وَالشَّجَرَةَ الْمَلْعُونَةَ فِي الْقُرْآنِ وَنُخَوِّفُهُمْ فَمَا يَزِيدُهُمْ إِلَّا طُغْيَانًا كَبِيرًا يشو جهنم سندروزن اقول شجره الزقوم ناو شو تاتشو بن عمود شجره الملعونه يعني لعنت برنا عمود ات مشوبان مطلب دفا سين ات کلس کیا آئے لعنت کرنا یا تر مزید کیا سانی خطر مطلب نصیحت تو نصیحت یہ اللہ تعالی سن لعنت کن تہ نار سہ لائقہ مطلب نفرت بنا لائقہ مذمت بنا تر مزہ پہ خورج کا امید آسان بلکہ بالفا دیگر تک شر مطلب امید آسان یہ حال ات کل کس بارس مزے چونکہ یہ سلا اک میو یل لو کھین جہنمی ام پہ گھس تم مختلف عذاب ام سر گڈن چون کت پہ آس پہ کت پہ کڑ سو تہد مطلب جسم نبر وغیرہ وغیرہ زن قرآن و سنت مز تم تفصیل بیان کرنا آمت گو یہ کل تو مطلب یل یہ ملعون آو ٹھہرا تو یہ لوکن ہند خطر مطلب تکلیف تر رس تو امی مطلب یہ کہ انسان تہ اللہ تعالیٰ کر رحم یل لعنت مستحق ٹھہران تو تمس پے پہ ات شجر ملعون ست ملاقات کرن یعنی تمس پے آخرت مز آخرت لعنت تمس آس تمس پے امی لعنت وال کلو میو جہنمس مست تو دم کت اندر یہ نصیحت کہ اگر کانس تہ مسلمانس ونو امی شجر ملعون یا شجر الزقوم یت ون ناو امی ذکر تو ام پہ امس نفرت گسان یہ منگان ربس نجات امہ نش وغیرہ تک پتہ یہ کیا علامت یہ انسان سی مطلب جہنمی آن پہ عذاب ام سند خطر علامت امس ات کلس ستن یہ ام سز امیدواری آتے پہ امس پنس بارس مز سوچن کہ اگر یہ انسان کن تمو لعنت کیو باعثو مز کن باعثو مرتکب ٹھہرو تو بنو یہ لہین تو ام سند خطر تو کت پہ یہ کت پہ لوکن ہند خطر پہ لائق یہ نفرت تو ام پہ کت پہ لوگ امس نش ثلان تم آمس نش نجات منگان تو یہ سوری چھ امی غرض خطر کہ انسان سمجھے یہ خصلت ام پہ روزو خصلت نش اللہ تعالیٰ بچین اس لعنت یو اسباب نش بی دین اس اللہ تعالیٰ رحمت موجبات اختیار کرن توفیق ان شاء اللہ آئے تم عید سمجھ تم احادیث مبارک بیان یہاں مز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملعون ہند ذکر کور تو بی تم مز سپد تم خصلت ہند تذکر تم لوکن ملعون بننے باعث اللہ تعالیٰ کر سال رحم سنی سارے